السلام عليكم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده رسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسرني امري رب اشرح لي صدري ويسرني امري وقال العقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا ہندے دنیا تے لکھن چاک یارو ہندے دنیا تے لکھن چاک یارو پر نہیں چاک جے ماں دے چاک ورگا تے ہندے جگ تے بندے دے لکھاں سائے تے نہیں سایا جے جگ تے باپ ورگام ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بھائیوں میں تواڈے سامنے اللہ دی پاک کتاب دے وچوں ایک آیت مبارکہ دا ٹکڑا پڑھیا ہے
اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانو اللہ سبنا نو سن سن حق عمل دی توفیق عطا فرمائے. میرے شاہ محترم قاری سبغت اللہ آسن صاحب بیمار نے, انہاں دی بیماری دی وجہ کر کے میں تواڈے سامنے کھڑا, دعا کرو اللہ میرے شاہ محترم نو تندرستیاں عطا فرمائے. اللہ جڑے بھی بیمار نے سبنا نو تندرستیاں عطا فرمائے. تے میرے پائے شان لئی دے حکم دے مطابق اج تواڈے سامنے نم والدین دی شان بیان کراں گا, دعا کرو اللہ صحیح معنی چ بیان کرنے دی توفیق عطا فرمائے. اج میں آ رہا سا نا, مینو او پرانا سمے یاد آ رہا سی کیویں بابا جی دے نال آئی دا ہوندا سی, انگلی پھڑ کے لیا کردے سن, پھر ایتھی بیٹھی دا ہوندا سی, انہاں دا جمعہ سنی دا ہوندا سی. آ مسجد بھی او ہوئی ہے, لوگ بھی او ہوئی نے, پر اج میرے بابا جی نہیں رہ, دعا کرو اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے. اے وی مرکز ماشاءاللہ انہاں دا صدقہ جا رہی ہے, او وی انہاں دا صدقہ جا رہی ہے, اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے. تے دوستو میرا دل چاہندا ہے اج تواڈے سامنے اللہ پاک دے فیصلے بیان کراں, ہو سکتا ہے کوئی اللہ دے فیصلے تے عمل کر لوے تے اللہ دنیا بھی بہتر بنا دین تے اگلا جہان بھی بہتر بنا دین. دیکھو نا اللہ پاک نے انسان نو پیدا کیتا ہے اور زندگی گزارن دے طریقے میرے اللہ پاک نے دے چھڑے نے, آ ایک طریقہ اللہ پاک ایتھے سکھا رہے نے. تے قرآن کہندا ہے اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ اللہ تعبدو الا ایاہو, اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم, سونے تیرے رب نے فیصلہ کر دیتا ہے. اللہ سونے کاندا فیصلہ اللہ تعبدو الا ایاہو, محبوبہ میرا پہلا فیصلہ ہے آپ کہ میرے تو علاوہ کسے دیاں ہی باتاں کوئی نہیں کرنیاں, میرے تو علاوہ آشیش کسے دے سامنے نہیں جھکاونا, میرے تو علاوہ اپنا سر کسے دے سامنے رکھنا کوئی نہیں, نمازاں پڑھنیاں نے تے میری خاطر, سفر کرنے نے تے میری خاطر, حجاں کرنیاں نے تے میری خاطر, اللہ تعبدو الا ایاہو, محبوبہ میرے تو علاوہ کسے کولو منگنا بھی کوئی نہیں, میرے تو علاوہ کسے نو گنج بخش بھی کوئی نہیں مننا, میرے تو علاوہ کسے نو داتا بھی کوئی نہیں مننا. انج سمجھ لو نا اللہ پاک اپنے محبوب نو یہ بات دسنا چاہ رہے نے, اللہ پاک یہ بات سمجھاونا چاہ رہے نے. تے کیڑی بات کہندے کی نے, اوے جو منگنی رب کولو منگی نی, اوے جو منگنی رب کولو منگی نی, اتے منگدے آم مول نہ سنگی نی, اے نہ اونا دے رام لنگی نی, اے جڑے پنگی تے بدکار نی ایک دن مر جانا, اے اللہ باج نہ غیر پکار نی ایک دن مر جانا, اے جے دیوے تے دن دائی اللہ نی. کیوں جی کون دیندا تانوں؟ اللہ دیندا نا, اولاداں کون دیندا؟ اللہ دیندا نا, اوے جے دیوے تے دیندا ہی اللہ نی, اوے چھڈ غیراں دا توں پلا نی, اوے بس اوندے تے رکھ تسلا نی, اوے تیرا ہو جاؤں بیڑا پار نی ایک دن مر جانا. ادھر قرآن کہندا ہے وقضا ربک اللہ تعبدو الا ایاہو, اے میرے محبوب جی پہلا فیصلہ تے آم میرے تو علاوہ کسے نو رب نہیں مننا, اللہ دوسرا فیصلہ کیے اللہ فرماندے نے وبالوالدین احسانا, اے دنیا دے لوکو جویں میرے تو علاوہ کسے نو رب نہیں مننا ہوے, نہ پاپیاں دی نہ فرمانی بھی کوئی نہیں کرنی,
ਉਵੇਂ ਮਾਪਿਆਂ ਦੇ ਨਾਲ ਅਦਬ ਤੇ ਇਖਤਰਾਮ ਕਰਨਾ, ਮਾਪਿਆਂ ਦੇ ਨਾਲ ਹੁਸਨੇ ਸਲੂਕ ਕਰਨਾ, ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਕੋ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਆਪ ਅਲੀ ਸਲਾਮ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਆ ਗਏ, ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਆ ਗਏ, ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਣੇ, ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਆ ਗਏ ਤੇ ਕਹਿੰਦੇ ਕੀ ਨੇ, ਸਾਲਤੁ ਨਬੀਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਬੈਠ ਗਏ ਤੇ ਸਹਾਬਾ ਦਾ ਤਰਜ਼ੇ ਅਮਲ ਸੀ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਕੋਲੋਂ ਦੀਨ ਸਿੱਖਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਕੋਲੋਂ ਦੀਨ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਸਿੱਖਿਆ ਕਰਦੇ ਸਨ। ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪ ਦੇ ਕੋਲ ਚਲਾ ਗਿਆ ਤੇ ਦੀਨ ਸਿੱਖਣ ਵਾਸਤੇ ਆਏ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਵੀ ਦੀਨ ਸਿੱਖਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਅਸੀਂ ਦੁਨੀਆਂ ਦੇ ਹੁਨਰ ਤਾਂ ਬੜੇ ਸਿੱਖਣੇ ਆ ਨਾ, ਸਾਨੂੰ ਕਾਰੀਗਰੀਆਂ ਬੜੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਅਸੀਂ ਜਨਾਬ ਦੁਨੀਆਂ ਦੀ ਤਾਲੀਮ ਹਾਸਲ ਕਰਨੇ ਆ, ਪਰ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਸਾਨੂੰ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਸ਼ਗਫ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਸਾਨੂੰ ਤਾਂ ਨਾ ਜਨਾਦੇ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਦੀਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਕਹਿੰਦੇ, ਸਾਲਤੁ ਨਬੀਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਮੈਂ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨਬੀ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਆਪ ਇਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਆ ਗਿਆ ਨਾ, ਮੁਸਤਫਾ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਤੇ ਮੈਂ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਕਿਹਾ ਨਾ, ਅਯੁਲ ਅਮਲੀ ਅਹੱਬੁ ਇਲੱਲਾਹ, ਸੋਹਣਿਓ ਕਿਹੜਾ ਕੰਮ ਏ ਜਿਹਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਪਾਕ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ। ਓਏ ਤੇਰੇ ਵਰਸਾਂ ਚੋਂ ਇੰਜ ਕਹਿ ਉਹ ਕਿਹੜਾ ਕੰਮ ਏ ਬੰਦਾ ਕਰਨ ਲੱਗ ਪੈ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰਿਆਂ ਚੋਂ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਜਾਂਦਾ ਏ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਕਰਨੇ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇ ਤੇ ਆ ਸੁਣੋ ਕਿਹੜਾ ਕੰਮ ਏ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਸਲਾਤੁ ਅਲਾ ਵਕਤੀ ਗਾਮ, ਓਏ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਜਿਹੜੀ ਨਮਾਜ਼ ਵੇਲੇ ਤੇ ਪੜੀ ਜਾਏ, ਏਧਰੋਂ ਅਜ਼ਾਨ ਹੋ ਜਾਏ, ਇਧਰੋਂ ਮੁਅੱਜ਼ਨ ਅਜ਼ਾਨ ਦੇ ਦੇਵੇ, ਤੂੰ ਆਪਣਾ ਘਰ ਬੈਠਾ ਤੇ ਘਰ ਛੱਡ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਚੋਂ ਆ ਜਾਏ। ਜੇ ਦੁਕਾਨ ਚਲਾਉਂਦਾ ਪਿਆ ਏ, ਦੁਕਾਨ ਛੱਡ ਕੇ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਖੜਾ ਹੋ ਜਾਵੇ। ਪਰ ਅਫਸੋਸ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਹਾਲ ਕੀ ਏ, ਸਾਨੂੰ ਤਾਂ ਜੁਮਾ ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਨਸੀਬ ਹੁੰਦਾ ਏ, ਅਸੀਂ ਤਾਂ ਸਿਰਫ ਜੁਮੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਹੀ ਰਲਣ ਵਾਸਤੇ ਆਪਣੀ ਦੁਕਾਨ ਬੰਦ ਕਰਨੇ ਆ। ਆ ਵੀਰਾ ਗੌਰ ਕਰਨਾ, ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਸਲਾਤੁ ਅਲਾ ਵਕਤੀ ਗਾਮ, ਓਏ ਵੇਲੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਇਧਰੋਂ ਅਜ਼ਾਨ ਹੋ ਜਾ, ਇਹ ਆਪਣਾ ਘਰ ਛੱਡ ਕੇ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਛੱਡ ਕੇ ਮਹਿਮਾਨ ਆਏ ਨੇ ਮਹਿਮਾਨ ਛੱਡ ਕੇ ਸਭ ਕੁਝ ਛੱਡ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਚੋਂ ਖੜਾ ਹੋ ਜਾਏ। ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਏ, ਮੇਰੀ ਖਾਤਰ ਸਭ ਕੁਝ ਛੱਡ ਕੇ ਆ ਗਿਆ ਏ, ਜਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਆਪਣੇ ਪਿਆਰਿਆਂ ਚੋਂ ਸ਼ਾਮਿਲ ਫਰਮਾ ਲਿੱਤਾ ਏ। ਦੇਖੋ ਜੀ ਕਿੱਡੀ ਪਿਆਰੀ ਬਾਤ ਏ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਸੋਹਣਿਆ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੀ ਉਲੂਹੀਅਤ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਹੜਾ ਕੰਮ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਏ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬਿਰੁਲ ਵਾਲਿਦੈਨ, ਬਿਰੁਲ ਵਾਲਿਦੈਨ, ਮਾਪਿਆਂ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨਾ, ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨਾ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਤੋਂ ਬਾਅਦ, ਆਪਣੀ ਕਿਬੜਿਆਈ ਤੋਂ ਬਾਅਦ, ਆਪਣੀ ਬੜਾਈ ਤੋਂ ਬਾਅਦ, ਅਗਰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਕੋਈ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰੀ ਚੀਜ਼ ਲੱਗਦੀ ਏ ਤੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਪਿਆਰੀ ਲੱਗਦੀ ਏ। ਦੇਖੋ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਅੱਲਾ ਦੱਸਣਾ ਇਹ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਇਹ ਇਨਸਾਨ ਜਿਵੇਂ ਤੈਨੂੰ ਪੈਦਾ ਮੈਂ ਕੀਤਾ ਹੈ ਨਾ, ਜਿਵੇਂ ਤੈਨੂੰ ਪੈਦਾ ਮੈਂ ਕੀਤਾ, ਇਵੇਂ ਅਖਵਾਈਆਂ ਸਖਵਾਈਆਂ ਵੇਖ ਕੇ ਤੇਰੇ ਮਾਂ ਬਾਪ ਨੇ ਨਾ ਤੈਨੂੰ ਪਾਲ ਪੋਸ ਕੇ ਵੱਡਾ ਕੀਤਾ, ਜਵਾਨ ਕੀਤਾ। ਹੁਣ ਜਿਵੇਂ ਨਾ ਮੇਰੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਦੀਆਂ ਇਬਾਦਤਾਂ ਨਹੀਂ ਕਰਨੀਆਂ, ਇਵੇਂ ਮੈਂ ਤੇਰਾ ਰੱਬ ਤੈਨੂੰ ਹੁਕਮ ਦੇਣਾ ਵਾ ਆਪਣੇ ਮਾਪਿਆਂ ਦੀ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਕਰਕੇ ਵਿਖਾ ਦੇਣੀ। ਹਾਂਜੀ, ਬੰਦਾ ਵੇਖੋ ਕਿਵੇਂ ਬਣਿਆ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਕਹਿੰਦੇ, ਅੱਲਾਹ ਕਬਰ ਨੂਰ ਨਾਲ ਮਨੋਵਰ ਫਰਮਾਸ਼, ਪਤਾ ਕੇ ਓਏ ਮਿੱਟੀ ਤੋਂ ਤੂੰ ਪਾਣੀ ਬਣਿਓ, ਓਏ ਮਿੱਟੀ ਤੋਂ ਤੂੰ ਪਾਣੀ ਬਣਿਓ, ਤੇ ਪਾਣੀ ਤੋਂ ਓਏ ਪਾਣੀ ਤੋਂ ਤੂੰ ਮਿੱਟੀ ਬਣਿਓ, ਤੇ ਮਿੱਟੀ ਤੋਂ ਬਣਿਆ ਬੋਟੀ,
پھر شکم آئی وچ وقت موئن تیری صورت بنی چنوٹی اور پھر بچہ بن کے دنیا تے آیو تے بنی پھرے لگوٹی اور مڑ شیر جوان بڑھڑا ہویو مڑ پھر جوان بڑھڑا ہویو تے ٹر نہ سکے بن سوٹی انسان اپنی تخلیق ولے تا ویکھنا تیرے ماپیاں نے کیڑیاں اوکھیاں ہو کے تینوں پالے آئے پال پوس کے وڈا کیتا اے جوان کیتا ہن تو جوان ہو گیا اے ہن تیرے فرض بنتا اے اپنے ماپیاں دے نال پیار کرنا اپنے ماپیاں دی خدمت کرنا اپنے ماپیاں دا احترام کرنا میرے مصطفیٰ اپنے صحابہ نوں درسیے دے رہے نے اپنے ماپیاں دی خدمت کریا جے ماپیاں نال پیار کریا جے تے اللہ جانتا اے میرے مصطفیٰ نے صحابہ دی تربیت کچھ کیتی اے میرے نبی نے کمال کر کے رکھ دیتے نے کتھے یاد آ گئے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو میرے ابو ہریرہ کہندے نے ایک دن میں کرے بیٹھا ہوا سم تے میری ماں نے مینوں آواز ماری اوے ابو ہریرہ میری بات سننا جی والدین آواز مار لیندے نے نا اوے فلانے میری گل سن حضرت ابو ہریرہ کہندے نے میں اپنے دھیانے لگیا ہوا سم تے ماں نے آواز ماری نا تے میں یکدم اچھی بول بیٹھا لبیک یا امی امی جان کی بات ہے حضرت ابو ہریرہ کہندے نے جڑی میری ماں نے آواز ماری سی نا اون دے نالوں میری آواز اچھی ہو گئی ماں نے تو مینوں ایستا جا بلایا پر میں اچھو نا اگوں تیزی نال جواب دیتا تے میری آواز اچھی ہو گئی ہن جی بندہ کسے دھیانے لگ کے بیٹھا ہوئے تے یکدم آواز جدو کوئی آوے تے جواب دین لگیا بندہ گھبرا کے گیا یکدم تیزی نال آواز مار دیندا ہے نا اگوں ایویں حضرت ابو ہریرہ کہندے نے کہ میری آواز اچھی ہو گئی حضرت ابو ہریرہ نے اپنی ماں دی بات سنی تے کہندے نے مینوں فکر لگ گئی میرے دل دے اندر فکر لگ گئی اللہ سونیا میری آواز میری ماں دی آواز نال اونچی ہو گئی ہے اللہ سونیا میں کی کر بیٹھا وا حضرت ابو ہریرہ کہندے نے میں اللہ کو معافیاں منگن لگ پیا توبہ استغفار کیتی پر میرا دل مطمئن نہیں ہویا نا میں منڈی چلا گیا دو غلام لے کے اللہ دے رستے چوں آزاد کر دیتے آسمان والے منہ کر کے کہندے نے اللہ سونیا اج تیرے ابو ہریرہ دی آواز اوندی ماں دی آواز نال اونچی ہو گئی اللہ سونے معافیاں بھی منگیاں نے پر اللہ سونے آ دو غلام تیرے رستے چوں آزاد کرنا پیا وا عرشاں والے میں دعا کرنا وا مینوں اس گناہ نوں معاف فرما دے آ جڑی میری آواز ماں دی آواز تو اونچی ہو گئی اللہ سونے معاف فرما دے اے صحابہ دا طرز عمل اے کہ والدین تو آواز بھی اونچی نہ آوے نا تے ساڈا طرز عمل کی اے اسی ماپیاں دے منہ تے تھپڑ اپنے ہتھاں نال ماریے اوے او ہتھاں نوں جنہاں نوں پھڑ کے ماں نے تینوں چلنا سکھایا نا اوے او زبان جڑی تیری ماں نے تینوں بولنی سکھائی نا او زبان تو اپنی ماں دے اتے چلانا نہ پیائے او زبان تو اپنے باپ دے اتے چلانا پیائیں اے ہاتھ تو اپنے باپ دے چلانا پیائیں اے ویرا غور کرنا تیرا تے میرا کی بنے گا اے اسی رب دے سامنے جا کے کی جواب دے وانگے نام اللہ کو اکبر اللہ تے میرے مصطفیٰ نے اپنے صحابہ دی تربیت کے کو جی کیتی ہیں اپنے صحابہ نو درس کے کو جا سکایا ہے نام اللہ کو اکبر اللہ ایک صحابی چل دیاں میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول آیا تے لمبا چوڑا سفر کر کے آیا تے میرے مصطفیٰ نو کہندا او باجی او کالا ہجرت ول جیگاب سونیا میں تواڈے ہاتھ تے بیعت کرنا کہ ہجرت وی کراں گا تے اللہ دے رستے چوں جہاد وی کراں گا جہاد معمولی عمل ہے جہاد دے معمولی عمل نہیں آپ علیہ السلام نے فرمایا ایک رات اللہ دے رستے چوں لگ جائے نا خیر من الدنیا و ما فیہا سارے جہان دیاں دولتاں نوں ایک پلڑے چوں پا دیتا جائے جہاد تے جڑی ایک رات لگی ہے نا ایک پلڑے چوں پا دیتی جائے آپ فرماندے نے اے رات سارے جہان نالوں بہتر ہو جائے اے جہاد دی فضیلت اسی ابھی کہندا سونیا میں جہاد کرنا چاہنا وا میں اللہ دے رستے چوں لڑنا چاہنا وا آپ علیہ السلام سوچن لگ پے
اندے ماپے بھی ہون گے اندے والے دین بھی ہون گے اللہ پاک گے جویں میرے نبی نو سارے جہان تو سونا بنا دیتا سی ایویں میرے محمد نو سارے جہان تو سیانا بھی بنا دیتا سی آپ سوچ دے پینے اندے ماں باپ بھی ہون گے اندے ماں پیاں نے اینو پہلے دی ماں نے جنم دیتا اوکھیاں سوکھیاں اوکھے نو بالیا اندیاں تکلیفاں برداشت کیتیاں اندے جناب خرچے اٹھائے اندیاں ضروریات پوریاں کیتیاں نا اج تناور درخت ہو گیا ہے اج ماپیاں نو پھل کھان دے ویلے آ گئے نے اج ماپیاں نو لوڑا پی گئیاں نے اج ایندیاں ضرورتاں ماپیاں نو پی گئیاں نے آپ سوچ دے پے نے جے جہاد تو چلا گیا نا اے شہید ہو جائے گا اللہ دے رستے چوں قربان ہو جائے گا ایندی بڈھی ماں رل جائے گی ایندا بڈڑا بابا رل جائے گا انہاں دے ماپیاں نو کون سنبھالے گا میرے نبی نے سوال کر دتا ہل میں والدیکم احد حیون اے میرے صحابی مینو اے تا دسنا توں جو جہاد دیاں اجازت منگنا پیائیں اللہ دے راجوں ہجرت دیاں اجازت منگنا پیائیں مینو اے دس ماپے زندہ ہیں کہ نہیں زندہ ہیں اے ماپے جیون دے کے نہیں جیون دے اے صحابی کہندا سونے ہم دو ہی جیون دے نے ماں بھی جیون دی ہے بابا بھی جیون دے آپ علیہ السلام فرماتے نے اللہ کو جہاد دا اجر لینا چاہنا ہے اے کہندا سونے ہم اجر تا لینا چاہنا ہم آپ فرماتے نے فرجی الہ والدی کا فقسن صحبت اگما اے میرے صحابی جا اپنے ماپیاں ولے چلا جا جا کے ماپیاں دیاں جتیاں سی دیاں تو کر لے اللہ تینو جہاد جنا جرتا فرما دین گے ویکھو نا ایک بندہ کوڑے تے چڑھ کے تلوار ہاتھوں پھڑی اے یہ اللہ دے رستے چوں جہاد کردا پیا اور جہاد کردیاں کردیاں ایندی جان وی چلی گئی اللہ اکبر الہم پر ایک بندہ گھر بہ کے نا اپنی بڈھی ماں دی خدمت کردا پیا اپنے بڈھے باپ دی خدمت کردا اتوں آواز آندی اے جڑا اجر اس کوڑے تے چڑھ کے اپنے آپ نو قربان کرن والے نو دینا ہے نا تینو گھر بیٹھے نو ماپیاں دی خدمت دی وجہ کر کے اوہی اجر عطا فرما دیاں گا دعا کرو اللہ پھر خدمتگار بنا دے اے نہ تنگ کریا کرو ماپیاں نو نہ پریشان کیتا کرو اللہ جانتا ہے ان نعمتاں بار بار نہیں لبدیاں جاؤ جا کے انہاں کو پوچھ کے ویکھ لو جنہاں دے ماپے ٹر گئے نے تے کہن والا کی کہندا ہے اللہ اکبر اللہم آ کہن والے دی بات سنو اوئے پوچھ یتیماں کولوں جا کے تے موئے جنہاں دے ماپے اوئے پوچھ یتیماں کولوں جا کے تے موئے جنہاں دے ماپے تے تن من ننگا کوئی نہ پوچھدا تے سردی عمر مکایا تے جے ماں ہندی گل نال لاؤندی تے کردی رحم سوایا تے دنیا اندر ماں پیو ورگی تے دنیا اندر ماں پیو ورگی تے ہور نہ نعمت کوئی اے جے ٹر گئے تے پھر پچھتائی پر ویلا لنگ گیوئی اے اج ماپیاں دی خدمت کر لے اج اپنی بڈھی ماں نوں راضی کر لے اج اپنے بڈھے باپ نوں راضی کر لے اللہ دی قسم اللہ تیری دنیا وی بہتر بنا دین گے تے اگلا جہان وی بہتر بنا دین گے اے ماپیاں دی خدمت دے فائدے آپ علیہ السلام فرماتے نے فَإِنَّ الْجَنَّتَ تَحْتَ أَرْجُلِهِمَا اے میرے صحابہ سن لو اے رہندی دنیا والے ہو تسی بھی سن لو قیامت تک آن والے ہو اپنے پیغمبر دا پیغام سن لو اپنے نبی دا پیغام سن لو آپ فرماتے ہیں فَإِنَّ الْجَنَّتَ تَحْتَ أَرْجُلِهِمَا اللہ پاک نے جنت چک کے تے ماپیاں دے پیرا تھلے رکھ دیتی ہے اور جنہیں جنت لینی ہے
ਉਹਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੀ ਪੈ ਗਈ, ਜਿਹਨੇ ਜੰਨਤ ਲੈਣੀ ਏ ਉਹਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦਾ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਬਣਨਾ ਹੀ ਪੈਗਾ, ਜਿਹਨੇ ਜੰਨਤ ਲੈਣੀ ਏ ਉਹਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦੇ ਨਾਲ ਅਕੀਦਤ ਰੱਖਣੀ ਪੈ ਗਈ ਨਾ। ਤੂੰ ਆਪਣੇ ਪੀਰ ਦਾ ਬੜਾ ਖਿਆਲ ਕਰਨਾ, ਆਪਣੇ ਜਨਾਬ ਪੀਰ ਖਾਨੇ ਦਾ ਬੜਾ ਖਿਆਲ ਕਰਨਾ, ਆਪਣੇ ਪੀਰ ਵਾਸਤੇ ਚੰਗੇ ਬਿਸਤਰੇ ਵਿਛਾਣਾ, ਮਠਿਆਈਆਂ ਦੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨਾ, ਦੂਸਰੇ ਤੀਸਰੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨਾ, ਜਾਂ ਆਪਣੇ ਮੌਲਵੀ ਵਾਸਤੇ ਬੜੇ ਨਖਰੇ ਉਠਾਣਾ। ਪਰ ਤੈਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦਾ ਫਿਕਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਬੁੱਢੀ ਮਾਂ ਦਾ ਫਿਕਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਹੜੀ ਗਲੀਆਂ ਚੋਂ ਮੰਗ ਕੇ ਆਪਣੇ ਗੁਜ਼ਾਰੇ ਕਰਦੀ ਪਈ ਏ, ਲੋਕਾਂ ਦੇ ਘਰਾਂ ਚੋਂ ਮੰਗ ਕੇ ਆਪਣੇ ਗੁਜ਼ਾਰੇ ਕਰਦੀ ਪਈ ਏ। ਤੂੰ ਆਪਣੇ ਮੌਲਵੀ ਆਪਣੇ ਪੀਰ ਵਾਸਤੇ ਬੜੇ ਖਰਚੇ ਕਰਦੇ ਨੇ, ਪਰ ਮਾਂ ਵਾਸਤੇ ਤੇਰੇ ਕੋਲ ਕੁਝ ਨਹੀਂ, ਆਪਣੇ ਬਾਬੇ ਵਾਸਤੇ ਕੁਝ ਨਹੀਂ। ਤੇਰਾ ਬਾਬਾ ਦਿਹਾੜੀਆਂ ਕਰਕੇ ਲੋਕਾਂ ਦੇ ਦਰਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਮਜ਼ਦੂਰੀਆਂ ਕਰਕੇ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰਦਾ ਪਿਆ ਏ। ਓਏ ਦੋਸਤਾ, ਤੇਰਾ ਹੱਕ ਤਾਂ ਇਹ ਬਣਦਾ ਆਪਣੀ ਬੁੱਢੀ ਮਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰੇ, ਆਪਣੇ ਬੁੱਢੇ ਬਾਪ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰੇ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਹਨਾਂ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਬਦਲੇ ਬੰਦੇ ਨੂੰ ਜਨਤਾ ਅਲਾਟ ਕਰ ਦੇਣੀਆਂ ਨੇ। ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਬੜੀ ਹੈ, ਅੱਲਾ ਮਾਪਿਆਂ ਦਾ ਇਖਤਰਾਮ ਬੜਾ, ਤੇ ਜਦੋਂ ਬੰਦਾ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦਾ ਨਾ, ਇਖਤਰਾਮ ਕਰਦਾ, ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਅਸਮਾਨ ਤੋਂ ਰੱਬ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਮੱਤਾਂ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾ ਦਿੰਦੇ। ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦੀ ਰਵਾਇਤ, ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨਬੀ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਆਪ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ, ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਸਹਾਬਾਂ ਨੂੰ ਉਹ ਪਹਿਲੇ ਵਕਤਾਂ ਦੀ ਬਾਤ ਸੁਣਾਉਂਦੇ ਨੇ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਐ ਮੇਰੇ ਸਹਾਬੀਓ, ਤਿੰਨ ਬੰਦੇ ਆਪਣੇ ਘਰੋਂ ਨਿਕਲੇ ਨਾ, ਤਿੰਨ ਬੰਦੇ ਸਫ਼ਰ ਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਆਪਣੇ ਘਰੋਂ ਨਿਕਲ ਪੈ, ਇਹਨਾਂ ਆਪਣੀ ਮੰਜ਼ਿਲ ਦੀ ਤਰਫ ਜਾਣਾ ਏ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਚਲਦਿਆਂ ਚਲਦਿਆਂ ਇਹੋ ਜਿਹਾ ਮੁਕਾਮ ਤੇ ਆਏ ਜਿੱਥੇ ਪਹਾੜ ਬੜੇ ਨੇ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਸਮਾਨ ਤੋਂ ਬਾਰਿਸ਼ ਬਰਸਣੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਸਮਾਨ ਤੋਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਲੱਗ ਪਈਆਂ ਨਾ, ਇਧਰੋਂ ਤੂਫਾਨ ਆ ਗਏ, ਹਵਾਵਾਂ ਚੱਲਣ ਲੱਗ ਪਈਆਂ, ਹਵਾਵਾਂ ਦੇ ਛੱਕੜਾਂ ਨੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਇਸ ਤੂਫਾਨ ਤੋਂ ਬਚਾਉਣ ਦੀ ਖਾਤਰ ਇਧਰ ਉਧਰ ਨਜ਼ਰ ਮਾਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਕਿਤੇ ਜਾ ਕੇ ਸਿਰ ਲੁਕਾਈਏ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਇਸ ਤੂਫਾਨ ਦੇ ਕੋਲੋਂ ਬਚਾ ਲਈਏ ਨਾ। ਤੇ ਲੱਭਦਿਆਂ ਲੱਭਦਿਆਂ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਗਾਰ ਲੱਭ ਗਈ, ਇਹ ਗਾਰ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋ ਗਏ, ਤੇ ਫੈਸਲੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ ਬਲਕਿ ਅਰਸ਼ੇ ਅਜ਼ੀਮ ਤੇ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ। ਬੰਦਾ ਕੁਝ ਸੋਚਦਾ, ਅਸਮਾਨ ਵਾਲਾ ਕੁਝ ਕਰ ਦਿੰਦਾ ਏ, ਬੰਦੇ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਕੀ ਹੁੰਦੀ ਏ, ਅੱਲਾ ਕੀ ਕਰਕੇ ਵਿਖਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਮੈਂ ਤਾਂ ਰੱਬ ਨੂੰ ਪਛਾਣਿਆ ਹੀ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਏ, ਮੈਂ ਸੋਚਣਾ ਕੀ ਆ, ਹੋ ਕੀ ਜਾਂਦਾ ਏ ਨਾਮ, ਅੱਲਾ ਕੋ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਇਹ ਤਿੰਨੇ ਬੰਦੇ ਗਾਰ ਚੋਂ ਮੜ ਗਏ ਨਾ, ਗਾਰ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋ ਗਏ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉੱਤੋਂ ਇੱਕ ਪੱਥਰ ਡਿੱਗਿਆ ਨਾ, ਇੱਕ ਪੱਥਰ ਲੁੜਕਿਆ, ਇਹ ਲੁੜਕਦਾ ਲੁੜਕਦਾ ਗਾਰ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਕੇ ਲੱਗ ਗਿਆ। ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਇਹ ਪੱਥਰ ਬਹੁਤ ਵਜ਼ਨੀ ਸੀ ਨਾ, ਇਹਨਾਂ ਤਿੰਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੇ ਮਿਲ ਕੇ ਜ਼ੋਰ ਲਾਇਆ ਨਾ, ਇਸ ਪੱਥਰ ਨੂੰ ਹਟਾ ਦਿੱਤਾ ਜਾਏ ਨਾ, ਪਰ ਇਹ ਪੱਥਰ ਹਟਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪਿਆ ਨਾ। ਇਹ ਪੱਥਰ ਬੜਾ ਮਜ਼ਬੂਤ, ਬੜਾ ਵਜ਼ਨੀ ਪੱਥਰ, ਤਿੰਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੇ ਜ਼ੋਰ ਲਾ ਲਾ ਕੇ ਥੱਕ ਗਏ, ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਹੁਣ ਤਾਂ ਅਸੀਂ ਮਰੇ ਮਰਾਏ, ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨੀ ਕਿੱਥੇ ਗਏ ਨੇ, ਤੇ ਘਰ ਵਾਲੇ ਲੱਭ ਵੀ ਕੋਈ ਨੀ ਸਕਦੇ, ਕਿਉਂਕਿ ਮੋਬਾਈਲ ਫੋਨ ਤਾਂ ਉਦੋਂ ਹੁੰਦੇ ਹੀ ਕੋਈ ਨੀ ਸੀ ਨਾ, ਉਦੋਂ ਮੋਬਾਈਲ ਫੋਨ ਤਾਂ ਹੈਗੇ ਨੀ, ਤੇ ਇਹ ਜਨਾਬ ਉੱਥੇ ਗਾਰ ਚੋਂ ਕਾਬੂ ਆਏ ਬੈਠੇ ਨੇ, ਤੇ ਸਾਡੇ ਤਾਂ ਹੁਣ ਮੋਬਾਈਲ ਫੋਨ ਦੀਆਂ ਸਹੂਲਤਾਂ ਨੇ ਨਾ, ਲੈਟਰੀਨ ਚੋਂ ਵੀ ਬੈਠੇ ਫੋਨ ਸੁਣੀ ਜਾਣਗੇ, ਉੱਤੋਂ ਕੰਨ ਨਾ ਲਾਇਆ ਹੁੰਦਾ ਥੱਲੋਂ ਜ਼ੋਰ ਲਾਈ ਜਾਣਗੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਨਾ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਇਸ਼, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਹੁਣ ਜਨਾਬ ਨਾ ਇਹ ਉੱਥੇ ਕਾਬੂ ਆਏ ਬੈਠੇ ਨੇ, ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਹੁਣ ਤਾਂ ਅਸੀਂ ਮਰ ਗਏ, ਇੱਥੋਂ ਨਾ ਅਸੀਂ ਨਿਕਲ ਸਕਣੇ ਆ, ਨਾ ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ, ਨਾ ਜਨਾਬ ਜਾ ਸਕਣੇ ਆ। ਤੇ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਹੁਣ ਅਸੀਂ ਇੱਥੇ ਕਾਬੂ ਆ ਗਏ ਹਾਂ, ਤੇ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਬਾਤਾਂ ਕਰਨ ਲੱਗ ਪਏ, ਹੁਣ ਸਾਨੂੰ ਮੌਤ ਹੀ ਬਚਾ ਸਕਦੀ ਏ, ਹੁਣ ਸਾਨੂੰ ਮੌਤ ਹੀ ਆਵੇਗੀ, ਸਾਡੀ ਇਸ ਮੁਸੀਬਤ ਤੋਂ ਜਾਨ ਛੁੱਟ ਜਾਏਗੀ, ਨਿਕਲ ਤਾਂ ਅਸੀਂ ਸਕਦੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇ ਨਾ ਉਮੀਦ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਤੋਂ ਨਾ ਉਮੀਦ ਨਾ ਹੋਇਆ ਕਰਨਾ ਦੋਸਤਾ। ਉਹ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਦੀਆਂ ਉੱਥੋਂ ਉੱਥੋਂ ਮੱਤਾਂ ਫਰਮਾ ਦਿੰਦਾ ਏ, ਜਿੱਥੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਵਹਿਮ ਤੇ ਗੁਮਾਨ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਨਾ। ਅੱਲਾ ਕੋ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਇਹਨਾਂ ਚੋਂ ਇੱਕ ਬੰਦਾ ਬੜਾ ਸਿਆਣਾ, ਬੜਾ ਸਮਝਦਾਰ ਬੰਦਾ ਏ, ਇਹ ਕਹਿੰਦਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਚੋਂ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਤਾਂ ਚੰਗਾ ਕੰਮ ਕੀਤਾ ਹੀ ਹੋਵੇਗਾ,
آخر اینی عمر ہو گئی ہے کوئی نہ کوئی نیک کم تا کیتا ہی ہوئے گا اج اللہ پاک نو اس نیک کم دا واسطہ دینے اللہ ساڈی مصیبتاں دور فرما دین گے ہن جڑے جائز وسیلے نے او تا دتے جا سکدے نے نا اللہ نو اوندیاں صفتاں دا وسیلہ دے دینا اوندے ناماں دا دے دینا نیک امال دا وسیلہ دے دینا اللہ اکبر اللہ اے کہندا ہے جڑا نیک کام کیتا ہے نا آخر زندگی جو کوئی نہ کوئی تا بندے نے پلا کام کیتا ہی ہوندا ہے نا اینی جو زندگی ہو جائے اینج کرنے ہم اللہ پاک نو نا اس نیک کام دا وسیلہ دینے ہم یا اللہ جے ساڈا نیک کام قبول ہے نا سانو اس مصیبت تو نجات عطا فرما دے آپ فرماندے نے ایک بندہ کھڑا ہو گیا یہ اللہ پاک نو کہندا ہے اللہ سونے ہم او فلانا نے کیدا کم کیتا اگر تینو قبول ہے سانو اس مصیبت تو نجات عطا کر دے میرے مصطفیٰ فرماندے نے اینے اللہ پاک نو واسطے دتے نام اے پتھر تھوڑا جنا اور تھوڑا جنا ہٹ گیا نام دوسرا بندہ کھڑا ہو گیا آپ فرماندے نے اینے اللہ پاک نو واسطہ دتا عرشاں والے میں او کم کیتا سی اگر تینو قبول ہے تے مصیبت تو نجات عطا کر دے میرے مصطفیٰ فرماندے نے اللہ پاک نے پتھر اور ہٹا دتا ہوا آن جان لگ پئی روشنی وی اندر آ گئی پر جے باہر نہیں جا سکدے آپ فرماندے نے تیسرا کھڑا ہو گیا نام اے کون بندہ ہے اے ماپیاں دا فرما بردار بندہ ہے ماپیاں دیاں جتیاں سیدیاں کرن والا ماپیاں دے ادب تے احترام کرن والا ماپیاں دی قدر نو جانن والا بندہ اے کھڑا ہو گیا کہندا عرشاں والے میں کوئی تاجر نہیں میں کوئی وڈا کاروباری کوئی نہیں اللہ تو جاننا میں بکریاں دا چھیڑو بندہ معلوم ہوندا اللہ غریباں کول وی کم لے لیندے نے غریباں نو وی اللہ پاک نا اپنے دین واسطے قبول فرما لیندے نے بلکہ بہتا اللہ قبول ہی غریباں نو کردے نے اللہ پاک سانو ہی اپنے دین واسطے قبول فرما لے یہ کہندا یا اللہ تینوں پتا میں چھیڑو بندا تے میں شام نو نا بکریاں چرا کے لے آ کے سب تو پہلے اپنی بڈھی ماں تے بڈھے بابے نو دودھ پلایا کردا سم اللہ سونیا اپنی اولاد نو نہ اس تو بعد دودھ پلایا کردا اللہ اکبر اللہ تے صحیح بخاری دی روایت آپ فرماندے نے اے کہندا ہے ایک دن اللہ سونیا تینو پتا ہے میں بکریاں چراؤں دا چراؤں دا او دور نکل گیا نا عرشاں والیا دور نکل گیا تے شاماں پہ گئی نا اللہ سونیا جدو واپس آیا تے واپس آ کے ویکھدا گیا میری بڈھی ماں بھی سو چکی ہے اللہ میرا بڈھا باپ بھی سو چکیا ہے میری عادت ہویا کردی سی پہلے بڈھی ماں تے بڈھے باپ نو دودھ پلایا کردا سام باقی اپنے گھر والیاں نو باپ تو دودھ پلایا کردا سام عرشاں والیا میرے آن تو پہلے بڈھی ماں بھی سو گئی بڈھا بابا بھی سو گیا تے اپنے ماپیاں نو جگان دی ہمت میرے چوں کوئی نہیں اپنے ماپیاں نو اٹھان دی ہمت میرے چوں کوئی نہیں ارے ماپیاں نو کتنی دیر بعد اے سکھ دی نیند نصیب ہوئی ہے عرشاں والیا میں ماپیاں نو اٹھایا کوئی نہیں میں دودھ دا پیالہ لے کے اپنے ماں باپ دے سرانے کھڑا ہو گیا عرشاں والیا تو جاننا میرے چھوٹے چھوٹے بچے میرے پیرا چوروں دے رہے ابا جان سانو دودھ پلا دیو میری بیوی میریاں منتا کر دی رہی اے میرے سر دے تاج اینا بچیاں نو دودھ پلا دیو اے نکے نکے بچے بے کونہ روندے پینے عرشاں والیا میں اپنے گھر چو اعلان کر دیتا سب تو پہلے میری بڈھی ماں تے میرا بڈھا بابا دودھ پیوے گا باقی گھر والے بعد چوں پیون گے عرشاں والے ایویں ساری رات لنگ گئی اللہ سویر ہو گئی نا میری بڈھی ماں نے دودھ پیتا بڈھے باپ نے دودھ پیتا میرے گھر والے نے بعد تو دودھ پیتا اللہ سونے اگر ساڈی نیکی قبول تے سانو مصیبت تو نجات عطا فرما دے آپ فرما دیں جدو اللہ پاک نے واسطہ دیتا نا یا اللہ میں اپنے ماپیاں دی خاطر نا اپنی بیوی دی پرواہ نہیں کی تھی ساڑے بیلی تا اپنی بیوی نو اگے لہاں دینے نا حالانکہ حدیث جڑی ہے نا محدثین نے اند تو استدلال کیتا ہے کہ ماپیاں دا جڑا حق کے ان دی اولاد نالوں بھی زیادہ ہے تے ان دی بیوی نالوں بھی زیادہ ہے کیونکہ بندہ کہندا پیا نا سانو بشرا مربانی صاحب پڑھا دے جدوں اس حدیث تے آئے نا شاہ کہندے
ਇਹਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਨੁਕਤਾ ਹੈ ਕਿ ਵੇਖੋ ਇਹਨੇ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਖਾਤਰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਤੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਪਿਛਾ ਛੱਡ ਦਿੱਤਾ ਤੇ ਇਨਸਾਨ ਨੂੰ ਵੀ ਚਾਹੀਦਾ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਸਭ ਤੋਂ ਮੁਕੱਦਮ ਰੱਖੇ ਬਾਕੀ ਰਿਸ਼ਤੇ ਪਿੱਛੇ ਰੱਖੇ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਰੱਖਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਇਹ ਮਾਪੇ ਨੇ ਜਿਹਨੇ ਤੈਨੂੰ ਪਾਲ ਪੋਸ ਕੇ ਵੱਡਾ ਕੀਤਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਵਰਗਾ ਰਿਸ਼ਤਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਕੋਈ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਤੇਰਾ ਪ੍ਰੋਫੈਸਰ ਫੌਤ ਹੋ ਜਾਏ ਤੈਨੂੰ ਲੱਭ ਜਾਏਗਾ ਤੇਰਾ ਭਰਾ ਫੌਤ ਹੋ ਜਾਏ ਅਗਰ ਮਾਪੇ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਅੱਲਾਹ ਔਰਤ ਆ ਕਰ ਦੇਣਗੇ ਪਰ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਮਾਪੇ ਟੁਰ ਜਾਣ ਤੇ ਮਾਪੇ ਨਹੀਂ ਲੱਭਿਆ ਕਰਦੇ ਇਹ ਰਿਸ਼ਤਾ ਹੀ ਇਹੋ ਜਿਹਾ ਤੇ ਕਹਿਣ ਵਾਲੇ ਨੇ ਕੀ ਕਿਹਾ ਹੁਣ ਕਿਹਾ ਹੁੰਦੇ ਦੁਨੀਆਂ ਤੇ ਲੱਕਾਂ ਨੇ ਸਾਕ ਯਾਰੋ ਹੁੰਦੇ ਦੁਨੀਆਂ ਤੇ ਲੱਕਾਂ ਨੇ ਸਾਕ ਯਾਰੋ ਦੁਨੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਬੰਦੇ ਦੇ ਬੜੇ ਰਿਸ਼ਤੇ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ ਇੱਥੇ ਤਾਇਆਂ ਤੇ ਚਾਚਿਆਂ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਇੱਥੇ ਮਾਮਿਆਂ ਤੇ ਫੁੱਫੜਾਂ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਇੱਥੇ ਮਾਸੜਾਂ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਇੱਥੇ ਮਾਸੀਆਂ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਇੱਥੇ ਚਾਚੀਆਂ ਤੇ ਫੁੱਫੀਆਂ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਇਹ ਰਿਸ਼ਤੇ ਪਿਆਰ ਤਾਂ ਬੜਾ ਕਰਦੇ ਨੇ ਪਰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਜੋ ਮਾਪੇ ਪਿਆਰ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਇਸੇ ਕਰਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹੁੰਦੇ ਦੁਨੀਆਂ ਤੇ ਲੱਕਾਂ ਨੇ ਸਾਗ ਯਾਰੋ ਓਏ ਨਹੀਂ ਸਾਗ ਜੇ ਮਾਂ ਦੇ ਸਾਗ ਵਰਗਾ ਓਏ ਪੁੱਤਰ ਭਾਵੇਂ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਵਲੀ ਗੋਵੇ ਓਏ ਨਹੀਂ ਉਹਨੇ ਇੱਕ ਮਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਖਾਕ ਵਰਗਾ ਹੁੰਦੇ ਜੱਗ ਤੇ ਬੰਦੇ ਦੇ ਲੱਖਾਂ ਸਾਏ ਓਏ ਹੁੰਦੇ ਜੱਗ ਤੇ ਬੰਦੇ ਦੇ ਲੱਖਾਂ ਸਾਏ ਓਏ ਨਹੀਂ ਸਾਇਆ ਕੋਈ ਜੱਗ ਤੇ ਬਾਪ ਵਰਗਾ ਅੱਜ ਇਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰ ਲੈ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਮਾਪੇ ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰ ਜਾਣ ਰਿਸ਼ਤੇ ਵੀ ਬਦਲ ਜਾਇਆ ਕਰਦੇ ਨੇ ਹਾਲਾਤ ਵੀ ਬਦਲ ਜਾਇਆ ਕਰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਪਰਾਏ ਹੋ ਜਾਇਆ ਕਰਦੇ ਨੇ ਪਰਾਏ ਤਾਂ ਹੋਰ ਪਰਾਏ ਹੋ ਜਾਇਆ ਕਰਦੇ ਨੇ ਇਸ ਕਰਕੇ ਦੋਸਤਾ ਅੱਜ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰ ਲੈ ਆ ਮਾਪਿਆਂ ਦਾ ਖਿਦਮਤ ਗੁਜ਼ਾਰ ਕਹਿੰਦਾ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਿਆ ਅਗਰ ਮੇਰੀ ਇੰਨੇ ਕੀ ਕਬੂਲ ਹੈ ਅੱਲਾ ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ ਸਾਨੂੰ ਇਸ ਮੁਸੀਬਤ ਤੋਂ ਨਜਾਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹਨੇ ਜਦੋਂ ਦੁਆ ਕੀਤੀ ਨਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਵਾਸਤਾ ਦਿੱਤਾ ਯਾ ਅੱਲਾ ਮੁਸੀਬਤ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਤਾ ਕਰ ਦੇ ਮੈਂ ਮਾਪਿਆਂ ਦਾ ਖਿਦਮਤ ਗੁਜ਼ਾਰ ਹਾਂ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਨੇ ਦੁਆ ਕਬੂਲ ਕਰਕੇ ਤੇ ਪੱਤਰ ਨੂੰ ਹਟਾ ਦਿੱਤਾ ਇਹ ਪੱਤਰ ਹਟ ਗਿਆ ਤੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਸਬਕੇ ਬਣ ਗਿਆ ਐ ਦੁਨੀਆਂ ਦੇ ਲੋਕੋ ਅਗਰ ਕਿਸੇ ਮੁਸੀਬਤ ਚੋਂ ਕਾਬੂ ਆ ਜਾਓ ਨਾ ਕਿਤੇ ਫਸ ਜਾਓ ਕਿਸੇ ਕੇਸ ਚੋਂ ਕਾਬੂ ਆ ਜਾਓ ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਨਾ ਜਿਹੜੀ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ ਨਾ ਉਹਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਤੁਸੀਂ ਦੁਆ ਕਰਿਆ ਜੇ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਕਰਕੇ ਮੁਸੀਬਤਾਂ ਦੂਰ ਫਰਮਾ ਦੇਣਗੇ ਹੈ ਕਦੀ ਕਰ ਲਿਆ ਕਰ ਕਦੀ ਦੁਆ ਲੈ ਲਿਆ ਕਰ ਕਦੀ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲਿਆ ਕਰ ਕਦੀ ਮਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਕੇ ਉਹਦੇ ਕੋਲ ਦੁਆ ਲੈ ਲੈ ਕਦੀ ਬੁੱਢੇ ਬਾਪ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਕੇ ਦੁਆ ਲੈ ਲੈ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਮਾਪਿਆਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਬੰਦੇ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਕਰਕੇ ਰੱਖ ਦਿੰਦੀਆਂ ਕਿੱਥੇ ਯਾਦ ਆ ਗਿਆ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਬਚਪਨੇ ਚੋਂ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਖਰਾਬ ਹੋ ਗਈਆਂ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਪਿਆ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੀਨ ਦਾ ਮੁਹੱਦਸ ਬਣਾਉਣਾ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਿਆ ਇਹ ਤਾਂ ਆਪੇ ਮਸੀਤੇ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਕੀ ਕਰਾਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਮਾਂ ਨੇ ਦੁਆਵਾਂ ਕਰਨੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਸਹੀ ਫਰਮਾ ਦੇ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਦੀ ਵਾਲਦਾ ਦੁਆਵਾਂ ਕਰਦੀ ਪਈ ਏ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਦੀ ਵਾਲਦਾ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਕੀਤੀਆਂ ਇੱਕ ਦਿਨ ਦੁਆ ਨਹੀਂ ਕੀਤੀ ਤੂੰ ਤਾਂ ਹਫਤਾ ਦੁਆ ਕਰਕੇ ਥੱਕ ਜਾਣਾ ਏ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਜਾ ਕੇ ਕਹਿਣਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਅੱਲਾ ਤਾਂ ਸਾਡੀ ਸੁਣਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪਿਆ ਨਾ ਹਾਲਾਂਕਿ ਅੱਲਾ ਸੁਣਦਾ ਤਾਂ ਹੈਗਾ ਬਸ ਕਬੂਲੀਅਤ ਦੇ ਵੇਲੇ ਅੱਲਾ ਹੀ ਜਾਣਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਦੀ ਵਾਲਦਾ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਦੁਆ ਕੀਤੀ ਇੱਕ ਮਹੀਨਾ ਦੁਆ ਕੀਤੀ ਇੱਕ ਸਾਲ ਦੁਆ ਕੀਤੀ ਨਾ ਦੁਆਵਾਂ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਦੋ ਸਾਲ ਲੰਘੇ ਨਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਸਹੀ ਫਰਮਾ ਦੇ ਅੱਲਾ ਮੇਰੇ ਬੇਟੇ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਸਹੀ ਫਰਮਾ ਦੇ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਦੀ ਵਾਲਦਾ ਦੋ ਸਾਲ ਲੰਘੇ ਨਾ ਅਸਮਾਨ ਵੱਲੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਕਹਿੰਦੀਆਂ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅਗਰ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਸਹੀ ਨਹੀਂ ਉਹ ਕਰਨੀਆਂ ਤੇ ਜਵਾਬ ਹੀ ਦੇ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਨਾ ਅੱਲਾ ਤੇ ਮਾਣ ਹੋਇਆ ਕਰਦਾ ਮਾਣ ਕਰਦਿਆਂ ਨਾ ਅੱਲਾ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਮਾਣ ਕਰਦਿਆਂ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਦੀ ਵਾਲਦਾ ਨੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਯਾ ਅੱਲਾ ਅਗਰ ਅੱਖਾਂ ਕੋਈ ਨੀ ਤੇ ਜਵਾਬ ਦੇ ਦੇ ਕਿਉਂ ਜੀ ਅੱਲਾ ਜਵਾਬ ਦਿੰਦਾ ਨਹੀਂ ਨਾ ਦਿੰਦਾ ਉਹਦੀ ਅਦਾਲਤ ਤਾਂ 24 ਘੰਟੇ ਵਾਅਦਾ ਮਾਰਦੀ
پتہ کی کہندی وقال ربکم ادعونی استجب لکم اے دنیا دے لوگو آجو میرے دروازے تے آجو میں تاں کافراں نو جواب نہیں دیندا میں تاں انہاں نو وی جواب نہیں دیندا جڑے مینوں مندے کوئی نہیں امام بخاری رحمت اللہ علیہ دی والدہ نے دعاواں کیتیاں نا اللہ سونیا دے اکھاں کوئی نہیں جواب دے دے امام صاحب دی والدہ رات نو سو گئیاں نا تے اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دے نال ملاقاتاں کروا دتیاں ابراہیم پیغمبر کہندے نے بیٹی اللہ پاک نے تیریاں بہتیاں دعاواں دی وجہ کر کے تیرے پتر بخاری دیاں اکھاں صحیح فرما دتیاں نے ماں دی دعا دے نال امام بخاری نو اکھاں مل گئیاں ماں دی دعا دے نال ابراہیم میر سیالکوٹی نے قرآن حفظ کر لیا اوئے دوستو اج وی نا ماپیاں دی دعا اوویں اثر کردی اے جویں اج تو 1400 سال پہلے کردی سی اس کر کے اپنے ماپیاں کول دعا لیا کرو اللہ جاندا ہے ماپیاں دیاں دعاواں تار دیندیاں نے بعد دعاواں ڈوب دیندیاں پھر دعا کرو اللہ ماپیاں دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے ماپیاں دا ادب تے احترام کرنے دی توفیق عطا فرمائے اے اپنے والدین نو راضی رکھیا کر اپنے ماپیاں نو راضی رکھیا کر اللہ جانتا ہے اللہ تیریاں ساریاں پریشانیاں دور فرما دیں گے مصیبتاں دور ہو جان گیاں اللہ رحمتاں دے نزول ہو جان گے اگر ماپے دعا کر دیں نا میرا تا ایمان ہے ایک منے کلی ماں بیٹھی ہوئے نا تے ایک منے 70 ولی بیٹھے ہوئے نا اے دعاواں کر دے پہ ہون ایک منے کلی بڈھی ماں بہ کے دعا کرے اللہ بڈھی ماں دی دعا 17 ولیاں نال پہلے قبول فرما لیندے نے ساڈے ویلے تا جا کے نا او فلان منتا مانتے نے تے اللہ جانتا ہے کی کردے نے پھر جناب جنہاں کول جاندے نے اے وی نہیں پتہ او اللہ دے ولی نے کہ فراڈی نے اج کل اے وی نہیں نا پتہ لگدا کہ کیڑا ولی ہے تے کیڑا فراڈی ہے اللہ پھر او جناب عزتاں دے وی ڈاکو بن جاندے نے مال دے وی ڈاکو بن جاندے نے تے بعد تو روندے نے او جڑا تیرا پیر خانہ گھر بیٹھا ہے اپنی بوڈھی ماں تے اپنے بوڈھے باپ کول دعا کروا لے اللہ جانتا ہے اللہ سارے معاملات ہی سیدھے فرما دیں گے دعا کرو دوستو اللہ ماپیاں دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے ماپیاں دا ادب کرنے دی توفیق عطا فرمائے اے دن تا زندگی دے لنگ ہی جانے نے ماپیاں دی فرما برداری کرو گے تے انشاءاللہ تواڈی اولاد تواڈی فرما بردار ہو جائے گی کیونکہ دنیا مکافات عمل اللہ سب نو سارے نو خدمت گزار بنا دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین